السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله آداب المسلمة يا مسلم سيد سبقنا سنة سرعة يميرو كتابات الله درسنا سرامستنياو كفل لا يسندرس تحريم حرام مهون نالن. السرقة مزرف لسيت لج مزرف حرام مهون نالن. كمن من المحلات كمدابر هنا كمدابر يعني جنزب كما تشبتن بوتام هنا والبيوت كبيتوچم هنا وغيرها كزيم وج بالو ቦታዎች መስረቅ حرام መሆኑን ለሴት ልጅ እና ለሴትም ሆነ ለወንድም حرام መሆኑን እናያለን። አንደኛ ለሴትም حرام ነው፣ በመቀጠል ለወንድም حرام ነው። ለሁሉም መስረቅ حرام ነው። تحريم حرام መሆኑን እናያለን። السرقة መዝረፍን من المحلات ከመዳብር ማለት ነው። والبيوت ከቤቶችና وغيرها ከዚህም ውጭ ባሉ ማዕከላቶች ማለት ነው። قال الله تعالى الله سبحانه وتعالى بتكبر قرآن ديلان والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم. طيب والسارق يوند اللبان والسارقة يسيت اللبان ወንድ ሌባንም ሆነ የሴትም ሌባን ፈቅጠዑ ቁረጡ አይዲየሁማ እጆቻቸውን ቁረጡ ተይዘው ከተገኙ ጀዛአን ደሞዝ ነው ይሄ እጃቸው መቆረጡ ቢማ ከሰባ ለሰሩት ስራ ማለት ነው። ነካለን መመከሪያና መቅጣጫ ነው። ሚነላሂ ከአላህ ሱብሓነሁ ወተዓላ መመከሪያ መቅጣጫ ነው ለሌላ አካል ማለት ነው። ወላሁ አላህ ሱብሓነሁ ወተዓላ ዐዚዙን አሸናፊ የሆነ ጌታ ነው። ሐኪሙን ጥበበኛ የሆነ ጌታ ነው። እንግዲህ ምን ማለት ነው? ወሳሪቁ ወሳሪቀቱ የወንድንም የሴትን ሌባ ቁረጡ አለ። ምናቸ የወንድና የሴትን ሌባ ፈቅጠዑ አይዲየሁማ እጆቻቸውን ቁረጡ አለ። ስለዚህ ትልቅ ወንጀል ነው ማለት ነው። በጣም አስቸጋሪ የሆነ ወንጀል ነው። ስለዚህ ከመስረቅ ከመዝረፍ እጃችንን ሰብሰብ ማድረግ አለብን ማለት ነው። ናም መሰርሰር ማጀት ለማጀት መሄድ እየሄዱ ዕቃ ማንሳት ይሄ አይቻልም፣ حرام ነው ማለት ነው። ይሄን ያደረገ አካል ደግሞ እጁ ይቆረጣል ማለት ነው። የአላህ Subhanahu Wa Ta'ala ቅጣት حد ነው ማለት ነው። 29ኛው ሐዲስ ላይ وعن عائشة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم ከናታችን አይሻ አላህ መልካም ስራዋን ይወደድላትና የነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሚስት የሆነችው እንዲህ ትላለች አነ ቁረይሾች እኮ አህመሁም በጣም አሳሰባቸው፣ በጣም አስጨነቃቸው ሸእኑል መርአቲ የሴትየዋ ጉዳይ ማለት ነው። نعم እና أن قريش እኮ አህመው ማሳሰባቸው ሸእኑል መርአቲ ሴትየዋ ጉዳይ التي ያቺ ደግሞ ሰረቀት የሰረቀች ሆነች في بيت عهد النبي صلى الله عليه وسلم በነብዩ عليه الصلاة والسلام ክፍለ ዘመን ማለት ነው። في عهد النبي صلى الله عليه وسلم በነብዩ عليه الصلاة والسلام ክፍለ ዘመን ማለት ነው። في غزوة الفتح መካ ዘመቻ ሳለ በዚያን ጊዜ ስለሰረቀች ሴትዮ ቁረይሾች በጣም አሳሰባቸው። ቁረይሾች እንደሚታወቁትኝ የትልቅ ሰው ዘር ናቸው። ያኒ ጎሳቸውም የተከበረ ነው። ስማቸውም በጥሩ ነው የሚነሳው። ስለዚህ ከጎሳቸው የሆነች አንዲት ሴት ፋጡማ የተባለች ሴት ፋጡማ ቢንት አስወድ የተባለች ሴት ሰረቀች ዕቃ ማለት ነው። ዕቃ ስትሰረቅ በዚህን ጊዜ በጣም ተጨነቁ። ስማችን ሊጠፋ ነው፣ ልንሰደብ ነው። ስለዚህ እቺ ሴት ሰርቃሊ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ ከደረሰች ነገሩ ከባድ ነው አሉና فقالوا አሉ من يكلم فيها رسول الله صلى الله عليه وسلم من يكلم ማን ነው የሚያናገረው فيها በዚች ሴትዮ
ዙሪያ ማለት ነው ረሱላህ የአላህ መልእክተኛ نعم فقالوا እርስ በራሳቸው ተባባሉ የዚህን ጊዜ ومن يجترئ ማን ነው የሚዳፈረው አሉ ومن يجترئ ማን ነው የሚዳፈረው عليه በነብዩ عليه الصلاه والسلام ላይ በዚህ ጉዳይ ላይ ማለት ነው ኢላ ኡሳመቱ ብኑ ዘይድ ቢሆን እንጂ حب رسول الله صلى الله عليه وسلم የነብዩ عليه الصلاه والسلام ወዳጅ የሆነው ማለት ነው ከዛም በኋላ ኡሳመቱ ብኑ ዘይድ ዘንድ ሄዱና ነገሩትኝ ተረኩለትኝ እንዲች ያለ ሴት እኮ እቃ ሰረቀች ቁረይሾች ዘንድ ከቁረይሾቹ ጎሳ የሆነች ስለዚህ እና በዚህች ሴትዮ ደግሞ እጇ ከተቆረጠ ስማችን ይጠፋል እና ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ ሄደህ እንደው መላ ብትፈጥር አሉትኝ ከዛም በኋላ فأوتي بها رسول الله صلى الله عليه وسلم فأوتي بها إذا تمتاج مالتنا رسول الله صلى الله عليه وسلم ودي الله ملكتنيا فكلمه ኡሳመቱ ብን ዘይድ ታዲያ فكلمه አናገረው فيها በዚች ሴት ዙሪያ ውስጥ ማለት ነው ማን ኡሳመቱ ብን ዘይድ ማለት ነው ረዲየላሁ ዐንሁ አላህ መልካም ሥራው ይረድለትና በዚህን ጊዜ ኡሳመቱ ብን ዘይድ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ስለዚህ ሴት ጉዳይ ሲያናገራቸው ፈተለወነ ወጅሁ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፊት እኮ ተለዋወጠ ተቀያየረ ማለት ነው ወጅሁ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ፊት فقال እንዲያሉ የዚህን ጊዜ أتشفع في حد يا أسامة أتشفع تحمل دالهندي لما اسمامات لما قبابات لما استارق تفلق الله قطعات انديكم تفلق الله في حد بوساني من حدود الله كالله سبحانه وتعالى وساني قطعتك هونو لما مالج لما استارق تفلق الله هندي الله بوسانه وساني تعالى قالت قبانو ሲለው فقال له أسامة رضي الله عنه أسامة النبي عليه الصلاة والسلام እንዲህ አለ استغفر لي يا رسول الله أرانت الله ملكتኛው ምህረትን ጠይቁልኝ ተሳስቻለሁ አለ ከዚያም በኋላ فلما كان العشي ወደ ማታ አካባቢ በሆነ ጊዜማ قام رسول الله صلى الله عليه وسلم ያላህ መለክተኛ ቆሙ فاختطب ምክርንም ለገሱ فاختطب مكر مالتهم أثنى على الله بالله سبحانه وتعالى لا أوجسوا بما هو أهله لسل الله يجبان يالوتن ثم قال صلى الله عليه وسلم كذا نبي عليه الصلاة والسلام اندهالو أما بعد فإنما أهلك الذين من قبلكم أما بعد كذين بما كتل الدمتو فإنما أهلك الذين النزيان يتفاتشوا يودماتشو هج أرقاتشو من قبلكم كنان تبفت ينبروتن هزبوشن من سلهونو أنهم كانوا إذا سرق فيهم الشريف تركوه أنهم الناس سر نبرون وكانوا نبروا إذا سرق بزرفنا بسرق جزي فيهم الناس زند الشريف يعني شريف يتكبر أكل تلك درجة الله أكل بالتنا تركوه يتوتان أرى من الله تلك سو زراد اللندي إن سوي يندي ترجع يا الله نحد تبقاكم بتالله شو توت نبلو يعني ينقروا يتوت نبرة مالتنا وإذا سرق فيهم الضعيف وإذا سرق بسرق جزي فيهم الناس زند بسرق جزي الضعيف دكما يهون أكال بسرق جزي ما أقاموا عليه الحد بس لاي يا الله سبحانه وتعالى أن قطعت يقوم بتانن قطوتين إلى لويزيان جزي مالتنا لا من دكما نوع سلازي ملكت من دنو كبر يالله ما كالم هون بالا الزنا تواكم يهون دكما ضعيف دهامي هون أمام الشريعة في تلاي سيقوم ሁላቸውም ሰው አንድ ናቸው ባለ ዝናው ተትቶ ደካማው አካል የሚቆረጥበት ሸሪዓ አይደለም አንዱን ትቶ አንዱን የሚተው ሸሪዓ አይደለም ሸሪዓችን ሙሉ ነው ማለት ነው እና وإني يقال نبي عليه الصلاة والسلام
وإني نيكو والذي نفسي بيديه ايو نفسي بجبه نتشو يتعمل اللهن لو أن فاطمة بنت محمد صلى الله عليه وسلم لو أن فاطمة بنت محمد يا محمد لج فاطمة بنته النورو سرقت بتسرق لقطعت يدها اجوان نبر من كانت تسوالو اجوان قرطو نبرالو سلازي يا الله حدنو مقاقم علبت ነው كذام بحالا ثم كذام بمقتل أمر أززو بتلك المرأة بذيك سيت قداي مالتنو التي أجسدم وسرقت يسرقت وناج مالتنو فقطعت تقرتت يدها أجوا تقرتا وقالت عليك عائشة لتلالك رضي الله عنها الله ملكام سراني وللتنا فحسنت توبتها بت أمام رلات بعد أجوان كتقرتت بحالا وتزوجت كذام بحالا أقباش تدارج مالتنو وكانت تأتيني بعد ذلك وكانت نبرت سيتيو تأتيني تمت نبر بعد ذلك أجوان كتقرتت بحالا فأرفعوا حاجتها أنا سالت نبر أدر سالت نبر حاجتها قدايوان إلى رسول الله صلى الله عليه وسلم ودي الله ملك تنيا تلالج رواه البخاري ومسلم إمام البخاري ومسلم حديث زجبوت مالتنا وفي رواية لمسلم إلا مسلم زجبانا دقمو ولا بل بمسلم زجبا بل بمسلم زجبا كانت امرأة سيتيو نبرج كانت امرأة سيت نبرج مخزومية يا بنو مخزوم قوسا نبرج إنها تستعير المتاع أكان تواس نبرا كذام وهلا وتجحدوه عليهم بلا تشمتتنا تكر نبرا فأمر النبي صلى الله عليه وسلم أن تقطع يدها النبي عليه الصلاة والسلام عززوا أجوا أن تقرت نعم هذا بمكانه عندي كاتو سجنة تقرتشوا عدلم أن إيش سيتيو عندي نبرج أكان تواسالج توسات ستمتا بزاو سارق نبر متمتا بزين ጊዜ በመስረቋ ተቀጣች ማለት ነው በመስረቋ እጇን ተቆረጠች እንጂ በመካዱ አይደለም እጇን የተቆረጠችው ማለት ነው وعن جابر رضي الله عنه كجابر بن عبد الله تستلف حديثنا الله ملكام السراون يودد لتنا أن امرأة من بني مخزوم أن امرأة ونسيتيكم من بني مخزوم كبني مخزوم مالتنا سرقت سرقت مالتنا فأوتي بها النبي صلى الله عليه وسلم فأوتي تمتش بها بسوا النبي صلى الله عليه وسلم والنبي عليه الصلاة والسلام تيزا تمتش بزين جزي تيزا بمتش جزي فعادت بأم سلمة تتبكش مالتنا بأم سلمة تتبكش يعني ما تتبكن فلقش مالتنا زوج النبي صلى الله عليه وسلم النبي عليه الصلاة والسلام مستوى እንግዲህ ልትቀጣ ስትመጣ ተይዛ አረ እንደው ሙሰለማ ሆይ እንደው ከዚህ ጭንቅ እንደው ሰበብ ሁኚኝ አላት ተከላከይልኝ ስትላትኝ وقال النبي صلى الله عليه وسلم يا الله ملكتኛ አስከትለው እንዲያሉ والله لو كانت فاطمة لقطعت يدها فقطعت والله بالله يهنبني لو كانت بتوه النور فاطمة بتوه النور لقطعت يدها እጇን ቆርጠው ነበር قالوا በኋላ ይቺ ሴት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዘዙ እንድትቆረጥ فقطعت ተቆረጠች ማለት ነው رواه مسلم ኢማሙ ሙስሊም ሐዲሱን ዘግበውታል ማለት ነው ኢንሻአላህ ቀጣይ ርዕስ ላይ አልባቡ الثاني የሚለው ላይ እንገባለን هذا والله أعلم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله إن شاء الله ያልገባችሁ ነገር ካለ ጠይቁ ማለት ነው አብሽሩ በርቱ